نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاستعذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واما بنعمه ربك فحدث آمنت بالله صدق الله المولانا العلي العظيم وقال الله تبارك وتعالى في شأن نبينا مخبرا وعامرا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد واصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم صلاه وسلاما عليك يا سيدي يا رسول الله صلى الله تعالى عليه وسلم معزز ناظرین کرام السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ ان کی یم ایام متبرکہ کہ ماہ ربیع الاول شریف اس روا دوان چھو آتمز سے سبز مز تشریف آوری کائنات کس پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم قرآن مقدس اک آئے مبارکہ کرم تلاوت اللہ تبارک و تعالی فرماوان وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّسْ کہ تُوی ایسو رب سنزن نعمتن ہن خوب چرچ کرن یعنی یم اللہ تبارک و تعالی نے ایسی نعمت سے عطا کر یم ایسی تمو انعام عطا کر اکرام عطا کر تمن ہند ایسو خوب چرچ کران تہند خوب اسو یاد کران یہ حکم ذات پاک حضرت اللہ جل شانہ نعمت کھچا یاد کری انسان تو کتان ہند چرچ کری اللہ تبارک و تعالی چھ پارے قرآن مقدس مز فرمایاوان وان تعدوا نعمت اللہ لا تحصوها کہ اگر تو یچھو رب سنجن نعمتن ہند شمار کرن اگر تو یچھو رب سنج نعمت گزراونی تم شمار ہکو نی کر تم گزروت ہکو نی کہین یعنی قیامت تان اگر انسان یچ کہ بہ گزرا بہ شمار اللہ تعالیٰ سن نعمت چھکا سہ ہک تم گزروت کہین یہ بے شمار نعمت اکس بندس عطا کرم ذات پاک حضرت اللہ جل شانو یہ نعمت کرن عطا مگر یہ نعمت عطا کرن پت تن اللہ تبارک و تعالیٰ کن نعمت متعلق کن چیز متعلق یہ فرمومت کہ اے انسان یہ نعمت کر مے عطا مے کیا کور کا احسان ژے پیٹھ مے کیا کور کا منتا تھوم ژے پیٹھ حالانکہ یل اس یہ نعمت وچھان چھ یمن نعمتن کس حیثیت چھ اس نزدیک یمن نعمتن مقام کیا چھ اس نزدیک کہ یل انسانس کا نعمت چھن چھیوان یل انسانس کا نعمت تمس نش نن چھیوان تمس چھ تم وز تران فکر یہ نعمت چھ کیا یہ نعمت امیک مقام امیک درجہ امیک مرتبہ چھ کیا یعنی اگر اس لکڑ مثال نمو انسان سنز اچھ یم چھ زہ اگر کس اکی آسی اکھ آسی نہ کہین تمس تاری فکری کہ دون اچھن ہند قیمت کیا چھ اتھے کن امس زنگ آسن مگر استعمال لائق آسن تمس تاری فکری یہ امی نعمت مقام چھ کیا کیاز یل تمس تم ٹھوکر لگن تم تکلیف واتن یم نہ پور پکن ولس یا پور پکن وچھن ولس تم تکلیف چھ یوان یم امس سن امس تاری پانے فکری کہ یہ کوتاہ بڑ نعمت چھ ربن عطا کرمز یعنی یم نعمت چھ تم یم اچھو وچھان چھ یوند مشاہدہ کران چھ اور یوند اس قدر قیمت ہنا فکر تران چھو مگر یہ بج نعمت آسن باوجود یوتا بوڑ اللہ تعالیٰ سی عنایت آسن باوجود چھن رب کن جائے قرآن مز فرما مے کیا تھو مے کا منتا مے کیا کور ژے پیٹھ کا احسان مگر یمہ وز نعمت عظما یعنی نعمت عظما یہ مراد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تمام نعمتوں مز اعلیٰ نعمت ات تھز نعمت چھن کا ات نعمتس متعلق پانے فرماوان ات قرآن مقدس مز ذات پاک حضرت
الله تعالى جل شانه فرمایا لقد من الله على المؤمنين اذ بعث فيهم رسولا بتاکید تھو اس منت مومن مسلمانن پر چھی منت کہ اس سوز تمن کن باسط کر مبوس کر تمن کن جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یعنی باقی نعمتن تمن متعلق شن کا تے ام ایک احسان جتاوان یا ام ایک احسان بیان کرن ذات پاک حضرت اللہ مگر یہ تے امک ایسے امہ نعمت عظمک تذکر آو یہ تے نبی سید امہ شان جیسے تشریف آوری ہن تذکر آو تت فرمو پانے ذات پاک حضرت اللہ تبارک و تعالی فرمو یہ چھو مین منت کہ محسوس مو تہ کن مے کو مبوس تہ کن جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم لہذا مسلمانوں یہ سوچنچ کات اتر شہنا غور کرنچ کات کہ اسی یس مقام یس مرتبہ یت امت است بخشن آو یس یت بڑ سعادت بخشن آئی سو آئے یہ کہ اس کن آو سوزن کائنات پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم اور یہ وجہ چھو امے غرض تو امے موجوب چھو ونکس پور کائنات مز مسلمان خوشی ہند اظہار کران نبی سید امی تشریف آوری ہندس ات موقع پہ شیدین مناوان کہ اس تہ اس نہ قدر قم تھا اس تہ اس نہ کا پرسن وول مگر یہ سوری انعام اکرام یہ سوری اس تیلی یلی اس کن آو جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم مگر مسلمانوں یاد گھس تھاون یہ تہ اس نبی پاک صلی اللہ علیہ وسلم سند ولادت خوشی مناو یہ تہ اس تہند امی ولادت مبارکس پہ مسرتک اظہار کرو تت یہ اس پہ لازم ات خوشی سیت سیت ات محبت کس اظہار سیت سیت ات شادی مناونا سیت سیت گج اس تہ قابل تت لائق بنن یعنی اس تہ گج پن زندگی انن تت وتہ پہ یس وت اس دت جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم لیکن ہم آج کل دیکھ رہے ہیں ان باتوں کا مشاہدہ کر رہے ہیں کہ ونک کس مسلمان جوان چھ سہ دہ خود امہ دین نش دوری گھان تمس نش کن سائڈ یوان اسی کان دین تشبیہ لبن کی اچھن کن طریق تو سو لبن یوان کی کیا ہے کہ اسد پز پٹ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم سن داغ دار کیا جی تم سدس تات نقش قدمس پٹ تم سدس پکنس پٹ تم سدس ہولیس پٹ یا تم سدس طریقس مچھن کن سائڈ تو چس نبی صلی اللہ تعالی علیہ وسلم ہز اسی جلک لبن یوان گو الیس خوشی مناو مسرت اظہار کرو تات سید سید گسے بنن تابعہ داری جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم مگر اچھ وچھان معاشر ش دو خود پت گچھان معاشر ش دو خود بگڑان معاشر ش دو خود زوال پذیر سبدان اور منکے چیز وچھان کہ پور کائنات عالم وباس مز ہن آمد مشکلات مز ہن آمد رنگ رنگ مصیبت مز ہن آمد یہ سوری کیاز چھ یہ چھ صرف امی وجہ خاطر کہ مسلمانن یس اصلی پنن وت اس یس اسلام طریقہ اس دتم دوس سو طریقہ اس ترومت سو طریقہ اس وکس پانس نش دور کورمت اس سو طریقہ مطلب اس نش مکلومت نہ تو اس اخ اسلام اس پہ پکن وول پز پٹ اس مسلمان آسہ ہا نبی پاک صلی اللہ علیہ وسلم سن کلمہ پرن وول آسہ ہا سو گوس تم آیک آسن کہ سو گوس باقین ہند مصیبت دور ہکن کرت مگر ونکس آلریڈی ساری مصیبت مز ام کن ولنہ آمت ہن آمت کیاز اچھ سو وات ترمت یس وات دس اس جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اس پہ غالب گومت ونکس سنس جوانس پہ یورپین کلچر مغربی تہذیب اس پہ غالب گمت اور لہذا نبی سن طریقہ چھ اس اپناون خاطر تیار مچنس یاد اخ عجیب کت پی کہ ہندوستان سی مز گئی اکہ وز اکہ جائے اک سیاسی اجلاس اس یہ تمام مطلب سیاست یم آسان ارکان تم اس یم تمام پارٹی سیاسی تم آس کیا کل جماعتی میٹنگ اس اور ات مز ضرور مسلمان تہ غیر مسلم تہ ہندوستان مز ہر کا پنن پنن عہدن پہ اک غیر مسلم کور ات میٹنگ مز پن خطاب اخ خطاب اس دوران ون ام کہ ام دس مثال اخ ات کلاک اخ لگت گر اخ اس لگت لبی پیٹ وال کلاک یت ونان ام دس ام چی مثال دوبن ات کلاک تیتس کالس ویکار تیتس کالس کامیاب تیتس کالس وات یہ کن منزلس پیٹ یتس کالس پنس سمتس پیٹ روز پکان یعنی یتس کالس موہ روز برو پکان اگر یہ موہ ٹھہری یا ریورس گچھ نتیج نیری سوری نظام گس درہم برہم تیل روز نہ یہ کلاک سوت کے امک
یعنی ام دی چه اکی قسم اک مثال اک کی دور چھ جدیدیت ونکہ چھ جدیدیت کس دورس من سائنسی دورس من اس پز نو کس پات کن وچھن بلکہ اس پز جدیدیت اس کن گسن اس پز نئن چیزن کن گسن یعنی اشار دتن کی اس مسلمان چھ یہ چھن بروکن پکن خطر تیار بلکہ جی ریورس خطر تیار امی غرض کی امی چھ نظر تت صدی پیٹ امی چھ نظر تت زمانس پیٹ ام سن نظر چھ تت وقتس پیٹ یس وقت اس یمی وی جل وگر اس کائنات اس من جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یم چھ تت زمانس یم چھ تمی طریق تمی نبی پاک صلی اللہ علیہ وسلم ہن طریق چھانان یم چھ سوی حال ونکس تہ چھانان لہذا یوتس کال سم پات کن وچھن تیتس کال چھن کامیابی مگر ات اس مسلمانو اندر اک سوتی سیاسی لیڈر اک یس دین تہ زانان اس یمس اللہ تعالی ہم دینی بصیرت تہ بصارت تہ دسمز اس یمس پز پیٹ دینی علم تہ حاصل اس یگو کھڑا ایول دلس نہ چھ آئی نہ کتھ سمجھ پکان چھ اس تہ بروہ کنی اس چھ نہ پات کن پکان مگر یلی انسان اکہ بج پیٹ سفر چھ شروع کران یعنی اکہ پیٹ یلی دراو امیک سفر چھ انتہاس واتان بیئی تمی وزی یلی بہن پیٹ واتان چھ باہ چھ اخر مگر باہ پیٹ گچھت چھ امس مہیز پیوان بیئی واتن اکسی پیٹ گو اکھ چھ یوان بہی پتہ ریورس یت کن چھ موہ پکان چھ بہ چھ اکس پیٹ یہ واتان دونس یتھے پیٹ مسلمان چھ نہ ریورس گسان بلکہ مسلمان یلی سرسی پھیری پورا امی کلاک اک پیٹ یہ چکر دیوان چھ مگر اخر چھ یہ تتوی واتان یت پیٹ سفر شروع کورمت آس یت نس یہ درامت چھ آسان یت کن مہ امی گھر ہند مہ امی کلاک اک مہ امی نیڈل سفر اکہ پیٹ شروع کور بہس پیٹ ووت بہس پیٹ انتہا کر مگر بہی پیٹ دراوی بیئی بروہ کن یہ ووت بیئی تت اکس پیٹ یت پیٹ یہ شروع گومت اس گو یہ بیئی واتان تت یہ شروع گومت اس یتھے کن چھ مسلمانن چھ سفر کورمت شروع جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم سند پیٹ اچ سوئی وت اختیار کرمت اچ تہند طریق اختیار کرمت لہذا یل سرسی پھیران چھ یل اس پورا پنن چکر چھ دیوان اچ بیئی تت وت پیٹ تت نش واتان اچ بیئی واتان جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نش لہذا ام نش طور یہ کت فکر ام سد آئی اس یہ کت سمجھ کہ انسان کوتا تہ پھیرن کپر تہ نچن کوتا تہ چکر دین مگر سفر چھ گومت شروع ٹچز نبی صلی اللہ علیہ وسلم سند دعوت پیٹ اور انسانس چھ بیئی اخر توتی واتن لہذا یہ طریق گس مسلمانس نش دور گژھن یہ مسلمانس نش گس یہ طریق چھنن کہ یہ طریق گس ختم گژھن کہ مش پیوان یاد حضرت سیدنا سلمان رضی اللہ تعالی عنہ یہ گو اکہ وز یہ ہسا یہ رومس من گئیم اکہ وز کن کامہ باپت کم آس کن مہم باپت گئیم اور ات یل دسترخان بچھاو آو دسترخانس پیٹ اس مختلف قسم کی نعمت تیار مختلف قسم نعمت یمن کھن باپت تیار مختلف سالن اس تیار غذا اس تیار یلی یمو بسم اللہ کور غذا کورک شروع اور ضرور یہ وز انسان کھیوان چھ غذا کی دان چھ تم تہ یم انسانس اتھ من پیتھ پتھر پیوان چھ ات دسترخانس پیٹ پیوان یلی بو یہ غذا کھیو حضرت سلمان صحابی رسول صلی اللہ تعالی علیہ وسلم یہ یمے دان ساران تو پنس دہان مبارکس مز تراوان یعنی یہ یم تہ تناول فرماوان مگر ات بڑ بڑ وزرا ات بڑ بڑ عہدہ دار ات بڑ بڑ یم پنس پانس رئیس ونان پن پن بڑ بڑ مقام تو بڑ بڑ مرتبہ دیوان تم تہ اتنس بہت ات شخص آسا سہ یم حضرت سلمان فارسی یہ سا یہ رضی اللہ تعالیٰ اشار کور کہ یم تلو یت ماحول چھن امہ قسم یت چھن بدل جدیدیت ماحول یم چھ بدل ماحولس من لہذا یت روزو تہ تمہ آئہ مگر ام سیت صحابی رسول صلی اللہ تعالی علیہ وسلم یون روی مبارک سپد سر یعنی شرارت کے آثار آئہ لبن روی مبارکس پہ صحابی رسول صلی اللہ تعالی علیہ وسلم ادی فرمونک کیا اس تراوا یمن جائن یت امہ آئک عہدہ دار بہت آسن یت امہ آئک رئیس بہت آسن یت امہ آئک وزرا بہت آسن کیا تمن بروہ کن تراوا اس سو طریق اس طریق اس دتمت چھ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چاہے اس کن تہ دسترخانس پیٹ بہمو کن تہ علاقس مز بہمو کن قسم کن لوکن بروہ کن تہ بہمو غرض یک معاشرس مز تہ اس بہمو تت اس یہ سا یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم طریق مشید گس نہ کہ تت اس نبی سن طریق صلی اللہ علیہ وسلم ترک کرو نہ کہ بلکہ ہر جائے اپناون اس طریقے جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم
وسلم لہذا مسلمانو اس پر تہ چھ یوہی لازم اس پر تہ چھ لازم کہ اس تہ اپناو پز پٹ سوئی طریقہ سوئی سنت تو تمہ آئے گزارو زندگی یم آئے گزر زندگی یا یم آئے زندگی گزارنک حکم کور اس جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اگر اس پز پٹ سو کلچر اپناو اگر اس پز پٹ سو طریقہ اپناو اگر اس پز پٹ سوئی وقت اختیار کرو تل چھنو دور کہ مسلمان گسی پز پٹ دنیاوی کامیابی تہ عطا یمن مصیبتن مز ہن آمت یمن پریشانین مشکلاتن مز ہن آمت تمو پریشانیو مشکلاتو مصیبتو مز دی نجات ذات پاک حضرت اللہ جل شانہ کیا اچھنا وچھان پتم قوم کیا اچھنا وچھان پتم مسلمان تمو کت پٹ کر دینش تہ ترجمانی اور تم کت پٹ اس لکن ہندی باپت تہ تمام سہولیت چیز سہولیت تمام یہ چیز تھوان مہیا میسر کران اور یمس نہ کن جائے کھان چیز مہیا گچا سو اس تمن نش تم چیز حاصل کران اگر کامیابی ہن ضمانت اس سس آسان تم سی مسلمانس نش مگر فرمو جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرموک یس مسلمان چھ کیاز یہ یل پاک تہ طریقس پٹ یس طریقہ دیت ذات پاک حضرت اللہ جل شانہ یس امس طریقہ دیت جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تیل ہیکن یہ زہن تہ مصیبت شکار گچت بلکہ یہ ہیکہ باقین لوکن ہند باپت تہ باعث مسرت سپدت یہ ہیکہ باقین ہند خاطر تہ خوشی ہند ذریعہ بنت مگر کیا اچھا ہیکان ونکس کانسہ ہند خوشی ہند ذریعہ بنت نہ یل اس پان ونکس مشکلات مز ہن آمت بیکس کیا فائدہ واتنو گو یس یہ تکلیف یہ مصیبت چھ یہ چھن کانسہ ہند دتمت اس کہ بلکہ اتھ اس دعوت زور پنس پانس پہ دسمت یل پتم تمن مز یل راز اس وچھان چھ تہند کامیابی ہند راز یل اس وچھان چھ سو کامیابی اس یہ کہ تم دل نبی سند طریقہ نبر کہ تمو اپنو سوئی وات تمو رٹ سوئی وات وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر پر ہم خار ہوئے تارک قرآن ہو کر یل اس طریقہ ترو یل اس وات مشرو نتیجہ درو ازک مسلمان گو ذلیل و خار لہذا مسلمانو اس پہ لازم کہ سوئی وات اپناون لہذا یم ونکک ایام متبرکہ ام ماہ ربیع الاول شریف ایام متبرکہ یت اس نبی پاک صلی اللہ علیہ وسلم سند ولادت مبارک خوشی اس مناوان چھ شہدیان تہ مسرت مناوان چھ تچ اس یت چین ون ملان تچ اس یت اکھ حس ملان کہ کمہ باپت ان تشریف کائنات اس مز جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کیا ہت آئی تم کس چیز اون تمو لہذا اس پہ لازم ساروی کھت بڑ خوشی یہ ساروی کھت بڑ شادیان تو مسرت اظہار یہ کہ سو چیز پانس مز اڈاپٹ کر سو چیز پانس اندر ان دیت چیز جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم لہذا ام خاطر لازمن غور کر کہ کیا سو طریقہ پز پہ اپناوان کتنس امہ طریقہ نش ڈلمت کتنس امہ طریقہ نش دور گمت مے یاد پیوان یہ نس اک عجیب واقعہ اکھ کہ برطانیہ یتس انگلینڈ ونان برطانیہ ات اس اکھ مسلمان اس ہندک مسلمان اس دلہ ہند روزن وول اس یہ ات کران بزنس پن کار پن اس کران اور ات کارس دوران بزنس اس دوران یہ بڑ رئیس بڑ امیر بوڑ بار بزنس مین اس اہ دوران آئے گھر پہ شیچ کہ باب صاحب اس سٹھا علیل آخری دمن پہ کہ یہ پنس بچس سنس لڑکس ست کر ملاقات تھی انو تشریف لہذا یہ برطانیہ مز روزن وول یہ مسلمان ہندک روزن اس ہندک مسلمان ات روزان اس بزنس مین ام یل مول سز حالت بوز مول سٹھا بیمار آخری شہن پہ ام دوس اک نعت دت اس یہ دوس اس یہ اس مسلمان بلکہ یہ عیسائیو اندر کرسچنو مز امس یہ دوس دوستی اس امس ست مگر یہ امس سٹھا پنہ آئہ وفادار دوس تو بھروس وول دوس یہ چونکہ بوڑ بار رئیس مسلمان لہذا امس اس دولت آیا مال آیا باقی کی سو آیا ضرور بینکن مز محفوظ مگر پنہ جائے تس دولت امس اس امس ام وز اس اور امس آو نا ٹائم یہ دولت محفوظ بینکس مز تاس کی کرنس ام کر یہ حوالہ پنس دوست درس دہ یت کر رچ یہ بہ حوالہ تھوان یہ مون امانت کی مے پہ ایمرجنسی مش نیرن کورٹن باب صاحب سٹھا سیریس بیمار
تور واتن بہرحال یل ہندوستان ووت ات مل سن ملاقات کرن دہ گزرے زہ دہ تر دہ تو اخر کار ام سن ام مل ام دت امانت ام کور انتقال یہ گزرو گزرن پتہ بی تک وقت یہ ام سن لڑکی دل مز گزاران ہندوستان میں گزاران بہرحال اخر کار یل واپس ات برطانیہ چ سرزمین پہ گو کز کار اس تی بزنس اس تی مال و دولت اس تی یہ ووت واپس اور گو امس پنس دوستس امس عیسائی دوستس اس امس اس یمس اتب مال تھومت اس حوالہ اس کورمت یہ گو امس دلس ٹی شرم میون امانت مے دت واپس مگر امس اس یہ مال و دولت وچت نیت بدلی مت ام کور انکار دون مے نش چھوئی نکی ہم کریو پن کی واریا جتن یت پٹ واقع پھلن ویز دت مے یت پٹ مے مگر ہچن مانے نی یہ چھ سرسی کرا انکار کہ مے چھن کا چیز چون رٹون مے چھن کا مالی بہرحال یلی بے سہارا مسلمان گو یلی امس طور فکر مے نیر مال واپس مگر امس آئی ترکیب ذہنس مز امس آو ذہنس مز یہ ووت پگہ صبح یہ گو ات اس ات چرچ نزدیک اس اور ثو ات ات عیسائی پادر اس ات اس یہ گو امس دلس مے ہز دوس اس یہ سا عیسائی مطلب تہندے امی کیٹگری ہند تم حس کور مے ست یت پہ تمس نش یت پہ تھو مے ست مصیبت مے تھو تمس ات مال لہذا سہ مے آج انکار کران یہ پادر وت دلس پرواہ نی ٹھیک صبح پن مال نیز یہ امس ونان کہ بہ پس گڑ تمس نا دس ٹھیک صبح ث نیز مال واپس اور یل یہ درہ واپس تو ہم اون ہو یہ سا یہ ناد دت یہ عیسائی یم امس یہ پونس نیمت اس پادر یل ناو دت نیو ام ون امس ٹھیک کسن مال نیمت ام ون امس ٹھیک کسن روپی کھمت نا ام ون امس اکی کت دس مے آئی شیچ ٹھک بنومت مسلمان یل امس ون مے آئی شیچ ٹھک بنومت مسلمان ام عیسائی کر قسم یہ یور تلان قسم نہ بہ مسلمان تہ کی ونو یہ غلط شیچ بہ نا بنوس نا مسلمان بہس بلکہ ات عیسائی یت پہ مسلمان چھس نی ہس نہ نہ مے آئی شیچ بہرحال یہ قسم ہاں پن کی تلن یل ام زیادہ قسم کر صحیح یور کور کہ بہ نس دس تیل وان مے ٹھیک کھیت فلان مسلمان ست پونس یعنی یہ قابل توجہ یہ نقط یعنی گڑ وس بنومت مسلمان پہ ونس اگر نا بنومت تیل کز کھیت پونس امس یعنی ام دت یہ ذہن کہ مسلمان ونک امہ آئی اس دھوکس من ساروی کھت تھود حالانکہ یہ فرمایو جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمو مسلمانو پن پان بچو یہود نصاران نش کیا بڑ بڑ دھوک باز دھوک دون ول مگر آز وس طور پہ نوبت آج عیسائی ونان کہ مسلمان دھوک باز دس اگر تمس پو کھیت تم مطلب گو تیل ٹھیک تم نے آئی ام دس حضرت بہت ساری پونس واپس یہ مے تم دمت تم دمے بہ واپس بہ کر حوالہ ٹھیک تمس مگر یہ رنگت مت دتم یہ تہمت مت لاگتم کہ کوٹ کیا بنومت مسلمان لہذا ات یہ تران فکر کوتاہ مسلمان پز پہ ونکس بگڑیومت کوتاہ انسان کوتاہ مسلمان ونکس پن دن نش دوریومت کہ ونکس غار تنان اگر دھوکہ باز کا مسلمان کاز تیل یل پز پہ نبی سز وقت ترم نبی سز وت مشرم لہذا مسلمانو لازم اس پہ کہ نا اسم تھی وتہ پہ اپنو سوئی وت اپنو سوئی طریقہ اس دت جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم اس وت اختیار کر صحابہ کرامو اس وت اختیار کر بزرگان دینو یل پز پہ سوئی وت اپنو یل پز پہ تر وتہ پہ روزو تیل اس پور امید کہ اس گو دنیا مز تامیاب اس گو آخرتس مز تامیاب اور یہ سان ام ولادت منان تو نبی سند میلاد منان امک اثرات ان سانس وجودس پہ لب تو ان شاء اللہ یت بنو پور سے پور مسلمان اللہ تبارک و تعالی دین اس یہ بوزت ات پہ عمل کرن توفیق وما علینا الا البلاغ المبین ناظرین محترم یم اس سیت مفتی مبارک حسین نعمانی صاحب یمو سیرت رسول عربی صلی اللہ علیہ وسلم تو اسلائی معاشرہ پہ گفتگو کر بالکل سن یہ دینی اخلاقی ذمہ داری کہ اس بناو پن ماحول پن معاشرہ پاک تو صاف ناظرین محترم نئیس پروگرامس من آسن اس سی اخ عالم دین تو تامت اسن اجازت اللہ حافظ.